ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بۈگۈنكى لېكسىيىمىزنى باشلايمىز. ۋاشىنگتوندىن سۆزلەۋاتىمىز. ئىقتىساد تۆۋەنگە قاراپ سىيرىلىشكە باشلىدى. جۇڭگو بىر مەيدان كىرىزىسكە يۈزلەندى ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 9-كۈنى گېرمانىيە گېزىتىدە ئېلان قىلىندى. ۋە شۇ كۈنى تەرجىمە ئارقىلىق ۋەنۋى تور بېتى كۆچۈرۈپ بېسىلدى. خەۋەر مۇنداق باشلاندى. گېرمانىيە گېزىتى مۇنداق كۆرسەتتى. بىر نەچچە يىلدىن بېرى كۈنسېرى يۇقىرى ئۆرلەۋاتقان جۇڭگو بىر مەيدان كىرىزىسكە دۇچ كەلدى. شى جىنپىڭ ئۇسۇلى، شى جىنپىڭنىڭ تەدبىر ئۇسۇلى جۇڭگونى كىرىزىستىن قانداق قۇتۇلدۇرۇپ قالالايدۇ؟ جۇڭگودا پاي چەك بازىرى يېقىندا تەۋرىنىپ، گېرمانىيە مەتبۇئاتلىرىنىڭ دىققىتىنى تارتتى. جەنۇبىي گېرمانىيە گېزىتى جۇڭگو ئىقتىسادى يېمىرىلىشقا، يەنى سىيرىلىشقا يۈز تۇتتى ماۋزۇلۇق ماقالە ئېلان قىلىپ مۇنداق كۆرسەتتى. جۇڭگو كومپارتىيىسىنىڭ لايىھەسى ۋە رەھبەرلىكى ئاستىدا جۇڭگو ئىقتىسادى كۆپ يىللاردىن بېرى يۇقىرى ئۆرلەپ تەرەققىي قىلغان. لېكىن جۇڭگو رەھبەرلىرى خەلققە بىر ئۇچۇرنى يەتكۈزۈشكە مەجبۇر بولدى. يەنى جۇڭگونىڭ پاي چەك بازىرى بىلەن ئىقتىسادنىڭ ئىپادىسى ھەرگىز بىر ئىش ئەمەس. دېمەك، جۇڭگو ھۆكۈمىتى جۇڭگو پۇقرالىرىغا بىر ئۇچۇرنى يەتكۈزمەكچى بولدى. مەسىلەن، پاي چەك بازىرىنىڭ ئەھۋالى بىلەن ئىقتىسادنىڭ ئەھۋالى ئىككىسى بىر نەرسە ئەمەس. لېكىن جۇڭگو ھەر قايسى بازارلاردا قۇرۇلمىلىق پىلانلاشنى خاتا قىلدى. ئىقتىساد ۋە پۇل سىياسىتىدىكى ئورۇنلاشتۇرۇشنىمۇ خاتا قىلدى ۋە خاتالىق سادىر قىلدى. مەھسۇلات ئېشىپ قالدى. ئەمگەك سەرپىياتى ئۆرلەپ كەتتى. يېڭى ئىشلەپچىقىرىش لىنىيەلىرى رىقابەت كۈچىشتى. ئۆي ئىمارەت كەسپىدىكى مازغاپچىلىق، بۇ ئەھۋاللارنىڭ ھەممىسى بىر ئاپەت بولۇپ جۇڭگونى ئارىلاپ يۈرۈپتۇ. بۈگۈن پاي چەك بازىرى دەپ ئاتالغان پۇرسەتپەرەس ئاپپارات، پۇل تېپىش ئاپپاراتى، بۇ ئاپپاراتتا يۈز بەرگەن ۋەقەلەر، تۈركۈملەپ ئىشلەپچىقىرىش بىلەن تاشقى پېرېۋوت سودىسىدىكى مەسىلىلەرنى ئەكس ئەتتۈرۈپ بەردى. جۇڭگو بىر مەيدان زور كۆلەملىك كىرىزىسكە دۇچ كەلدى. بۇ زور ئىقتىساد گەۋدىسى، يەنى ئىككىنچى دەرىجىلىك ئىقتىساد دۆلىتى جۇڭگو بىر كېچىدە ھەممىنى تەرتىپكە سېلىپ، ئۆز ئىزىغا چۈشۈرۈپ كېتەلىشى ناتايىن.